چیف جسٹس کے سربراہ کی آبادی باندھے کنٹرول متعلق اہم کانفرنس شروع دے سمپوزیم کا خطاب کی چیف جسٹس نے ساکن مثال ویلی دی جنہیں ملک بقا لپارا پا آبادی کنٹرول ساتل ضروری دی دی لڑکی پا وسیع پیمانہ دے آگاہی ضرورت ہم دے کچرے آبادی کنٹرول نکرے شوان راتن کی دیر شکالو کی با دی ملک آبادی 50 کروڑ تا اغزی گی چیف جسٹس وی جنہیں ملک چلو لپارا دے آئین نپس پارلیمنٹ سپریم ادارہ دا وزیراعظم عمران خان دے آبادی کنٹرول متعلق سمپوزیم انعقاد باندے نے چیف جسٹس شکریہ ادا کرے او ویلی دی جتے ملک ادارے رس تربلا خود مختار رکھے گی ماضی کی ریاستی ادارے مفلوج بھی وہ قبضہ مافیا باندے لا سچور شروع شوی دی دیر زر بش پاک قوانین بخطر آوڑو وزیراعظم وائچے ہاں وہ ملک ترقی قبل کی چہتے چہتے قانون حکمرانی بھی وزیراعظم عمران خان سرحد فوج سے لخکر جنرل قمر جاوید باجوہ ملاقات کرے وزیراعظم ہاؤس ترجمان مطابق ملاقات کی ملک سلامتیا تے فوج پیشہ ورانہ صلاحیت اور طرح گرے خلاف جاری عملیات باندھے خبر شوی دی سرچنی داہوں وئی سے ملاقات کی نیشنل ایکشن پلان اور ایف اے ٹی ایف معاملوں باندھے دے خیالات بدل نشو وزیراعظم عمران خان سرحد امریکی خصوصی نمائندہ زلمی خلیلزاد ملاقات کرے چپکے وزیراعظم پاکستان تا دے امریکائی صدر لخوا نیک خواہشات و پیغام ور کرے دکھاونے خلیلزاد بناوا چی امریکائی قیادت تے افغان مسئلے حل لپارا پاکستان سرا باہمی تعاون سیوا قبل غواڑی وزیراعظم عمران خان اویل چی پاکستان افغان قبل تو جرمنی سفیر مارٹن کوبلر اہم سوال پر تکڑے وئی چی مونگ دی نوخار ازاخیل سیما کے 2.5 فٹا دی ڈوب بنیاد حامل روڈ 40 لاکھ روپے تعمیر کرے بولے صوبائی حکومت 5 فٹا تہ نرم کے 2 کلومیٹر روڈ پر 1 کروڑ روپے تعمیر کرے داس بولے کی گی تو مارٹن کوبلر پر سوشل میڈیا بیان وزیر اطلاعات فواد چودھری دی وزیر خزانہ اسد عمر متعلق پوشیوی خبروں مسترد کری ہوئے لی دی جی وزیر خزانہ سخت محنت کبھی اور دار ڈبل پروپیگنڈے قوم کی کسان خقیدن کی معیشت تے عدل استحکام سرا مخکبل غواڑی وزیر اطلاعات وئی چی وزیر اعظم نے اسد عمر پر صلاحیتوں مکمل اعتماد لری پنجاب حکومت سپریم کورٹ تالے ماڈل ٹاؤن پیخ تحقیقات لپارا نوے جے آئی ٹی جڑول باور ورکلو تے پنجاب حکومت پہ یقین دہانے سپریم کورٹ دے ماڈل ٹاؤن پیخ متعلق کیس ختم کرو تے پاکستان عوامی تحریک سربراہ ڈاکٹر طاہر القادری میڈیا سرا خبروں کے تے سپریم کورٹ اور پنجاب حکومت شکریہ ادا کرے دا سپریم کورٹ کا خود نوٹس سماعت چلے دے چیف جسٹس اعظم سواتی طویل دی جستا جواب میں ولس تولو آیا حکمرانان داسنی چلے غوا یا میخ لوجے زنانہ جیلون دلی گی چیف جسٹس سماس پر کڑی چی ولے نا اعظم سواتی تی ملک لپارا مثال جو کرو عدالت پر دہا خلاف تی آرٹیکل 2 پیتم 1 افنان دے ٹرائل کبھی وزیراعظم مشیر شہزاد اکبر ویری دے چھو سوئٹزرلینڈ پاکستان سرا دے باہمی تعاون لوزنامے توثیق کر دے چتر مخبائے سوئٹزرلینڈ بینکوں نتا دے پاکستانی وگڑو تے اکاؤنٹوں نو تفصیلات ملاو شی شہزاد اکبر مطابق زیاد اہم معلومات با تقریباً 6 ہفتوں کے تلا لوجے ملک سرا ظلم کرے تو وزیر اعظم عمران خان اور مائیکروسافٹ بانی بل گیٹس درمیان ٹیلیفونک رابطہ شوی دا چپکے پاکستان کے آئی ٹی میدان کے تمرس سے پچھے ملک نور و مہم چارو خبر شوی دی بل گیٹس پاکستان کے پولیو خاتمے لپارا دے وزیر اعظم دے کردار ستائیں نہم کرے دا دے خیبر پختونخوا گورنر شاہ فرمان ٹول کیڈٹ کالج نو چار واقعتا ہدایت کرے چھے قبالی ضلعوں دے پارا مختص نشستوں کے لیے کمی انہیں پریشی اور پر داخلوں کے لیے میرٹ پورا پورا خیال ساتھ لے شی گورنر اویل چھے میرٹ پالیسی دے موجودہ حکومت ترجیح دا پی خبر کے افغان طالبان پنم دے تاجران انہا بھتا یعنی غنڈا ٹیکس راٹولولو انکشاف شوے دے دا انکشاف ڈسٹرکٹ کونسل پی خبر کے اپوزیشن لیڈر سید ظاہر شاہ کرے وہی چیز صوبائی حکومت ہم دے معاملے نہ خبر دے خوب دے سرگی پٹی کری دی ڈپٹی کمشنر پی خبر وہی چیز دا معاملہ با پولیس سرہ اچھے تولے شی خیبر پختونخوا کے لیے صحت اصلاحات و سمرات طبی خبر پر خیبر ٹیچنگ ہسپتال کے سیکیورٹی گارڈ سے خلق علاج شروع کرے اور دہا گئے جن سر لوبی کبھی معاملے پر میڈیا مخترات لو سر کیوں ٹھیک شوی اور دوا کی تحقیقات شروع کرے شوی دی پی خبر ہائی کورٹ کے بوٹانیکل گارڈن کے قبضہ کیس سماعت شوے عدالت کے سابق وزیر اعلیٰ پرویز خٹک تاد پیش کی دو حکم مل کرے جسٹس کیسر رشید بیری دی کچرے وزیر اعلیٰ پرائیویٹ یونیورسٹی جوڑولا نقفل از مکبہ ور کرے وا
نیب خیبر پختونخوا مالم جبہ سوات کے سرکاری موقعہ پولیس ورکول معاملے تحقیقات لپارہ قائم کمیٹی کار نہ منے کرے دا ذرائع مطابق کمیٹی دے نیب پر تحقیقات باندھے اثر انداز کے دو کوشش قبلو نیب دے دو سوا پنجاویا ایکڑ موقعہ پولیس ورکولو تے معاملے تحقیقات کبھی پخوانی وزیراعلیٰ پرویز خٹک اور سینئر بیوروکریٹ اعظم خان نہم دے سلسلہ کے تحقیقات روان دی پاکستان کے ڈیمون جڑولو مہم سرا آبادی باندھ کنٹرول لپارا ہم چیف جسٹس آف پاکستان میاں ثاقب نثار رام خطشوے پاکستان کے آبادی باندھ کنٹرول راوستو لپارا یہ لوئے دستورہ پر سپریم کورٹ کے تابع کرے شوے با اسلام آباد سپریم کورٹ کے آبادی باندھ کنٹرول پہ حق لشوے دستورہ کے وزیراعظم عمران خان مشر ملماؤ وزیراعظم آزاد جموں کشمیر وزیراعلیٰ گلگت بلتستان پر شمول تنورو صبح وزرائے اعلیٰ علماء کرام و سرا سرا تو مختلف طبقۂ فکر خل کو پگڑ شمیر کے شرکت کر دے مختلف طبقوں مشران و وینا گان کر دی دستوری تاد چیف جسٹس وینا وا چپادے زیات والے ہم رس تربلا سوا کی گی تکمل پارا چے حکومت تا منصوبہ بندی او پام لنے پکا دا پدے موقع چیف جسٹس دے جوڈیشل نظام باندے ہم رنا چولے ویری دی چے دغا زور نظام کے ہم اصلاحات پکا دی دستوری تا آخر کے وزیراعظم عمران خان ہم وینا کرے او دے چیف جسٹس تعریف کر دے وزیراعظم اویل چے کم کار مونگ سیاست دانانو لا پکار دے دا دے کمل پارا چے منصوبہ بندی او قانون میں پہلا پرائم منسٹر ہوں جس کو آپ نے آج یہاں دعوت دی شکر ہے کہ آپ نے یہاں دعوت دی میں کورٹ نمبر ون میں نہیں پیش ہو رہا میں اس لیے آپ کا شکر گزار ہوں یہ اصل میں آپ نے وہ کام کیے جو کہ ڈیموکریٹک گورنمنٹس کو کرنے چاہیے تھے مجھے ابھی بھی یاد ہے وہ جو بچے کم خوشحال گھرانہ وہ جو ٹی وی کے اوپر کیمپین چلتی تھی بڑی افیکٹو کیمپین تھی وہ اور بات ہے کہ پاکستان ویسٹ پاکستان میں لوگ سمجھتے تھے کہ یہ اس پاکستان کے لیے کیونکہ وہ زیادہ ان کی آبادی تیزی سے بڑھ رہی ہے سوچیں کہ ہم یہ سوچتے تھے جب اس پاکستان علیحدہ ہوا تھا اس پاکستان کا ہمارے اوپر اچھا اس پاکستان میں نے یہ بھی سنا اپنے کانوں سے آج وہی اس پاکستان ہر چیز میں آگے نکل چکا ہے بنگلہ دیش یہ دیکھ لیں کہ آپ نے وہ سی ڈی اے سے پوچھا میرے وہ بنی گالا کے گھر کا تو سی ڈی اے میرے نیچے ہے سی ڈی اے جا کے آپ کو بات بتا رہا ہے کہ ہاں جی یہ عمران خان نے یہ غلطی کی ہے ٹھیک کیا یہ پہلے نہیں تصور تھا یہ بھی آپ نے بالکل ٹھیک کہا کہ پاکستان کے اندر جو سول پروسیجر کوڈ ہے اور یہ جو کرمنل پروسیجر کوڈ ہے یہ آؤٹ ڈیٹ ہو چکی ہیں یہ قبضہ گروپ بنے کیوں ہیں کیونکہ فیصلہ ہی نہیں ہوتا زمین کے کیس کا ہم نے 6 نئی لیجسلیشن تیار کیا جو ہم اسمبلی میں لے کے جا رہے ہیں جس میں امینڈمنٹس ہیں سول پروسیجر کوڈ کرمنل پروسیجر کوڈ کے اندر بھی لے کے جا رہے ہیں وہ تھوڑی دیر لگے گی اور ہم پوری کوشش کر رہے ہیں لیجسلیشن کے ذریعے یہ ریویمپ کریں سارا جو پرانا آؤٹ ڈیٹڈ ایک جسٹس سسٹم پاکستان میں بنا ہوا پانی کے ساتھ ساتھ پاپولیشن گروتھ پانی کم ہوتا جا رہا تھا ہمارے وسائل کم ہوتے چلے جا رہے ہیں ڈپلیٹ ہو رہے ہیں شرنک ہو رہے ہیں لیکن ہمارے منہ بڑھے ماؤتھس آر انکریزنگ ایوری ڈے 30 سال کے بعد پاکستان کی جو آبادی اگر اسی ریشو سے بڑھتی رہی تو 45 کروڑ لوگ ہوں گے اور آپ کے وسائل جو ہیں وہ بہت کم ہوتے چلے جا رہے ہیں آپ کی زمین شرنک کی جا رہی ہے کیونکہ آپ کی ایگریکلچر اور آپ کے دیگر جو غذا کے پیداوار کرنے کی انیشیٹو ہم نے لیا ایک ٹاسک فورس کریٹ کی اس ٹاسک فورس میں کئی ہمارے سیشنز ہوئے اور الٹیمیٹلی بہت اچھی تجاویز پیش کی گئی ہیں اگر کوئی امپلیمنٹیشن کروا سکتا ہے تو وہ جناب محترم وزیر اعظم ایگزیکٹو ہے جہاں تک تعلق ہے جوڈیشل سسٹم کا مجھے درد کے ساتھ یہ کہنا پڑا کہ آج صرف یہ جوڈیشل آپ کو پتا ہے کہ ہمارا جو قانون ہے کانٹریکٹ لا جو کہ بہت امپورٹنٹ لا ہے یہ سر 1872 کا قانون ہے یہ ٹول ہمیں ملا ہے جس کو آج ہم 2018 میں اپلائی کر کے انصاف کرنا چاہ رہے ہیں لمیٹیشن ایکٹ 1908 کا سول پروسیجر کوڈ 1908 کا کرمنل پروسیجر کوڈ بھی 1908 کا یہ ہے وہ ٹول جو اور یہ ہمیں ٹولز کس نے دینے ہیں سر ہم قانون سازی نہیں کر سکتے یہ ٹولز ہمیں پارلیمنٹ نے دینے آج میرے محترم پارلیمنٹیرین یہاں پہ بیٹھے ہیں بہت محترم ہیں میں نے ہمیشہ اکنالج کیا کہ پارلیمنٹ سپریم ہے میں نے یہ بات ہمیشہ مانی ہے کہ آئین کے بعد اگر کوئی سپریم ادارہ اس ملک میں ہے تو وہ پارلیمنٹ پالیسیز بنانے میں لا فارمولیٹ کرنے میں مگر سر ہمیں اتنا وقت گزر چکا ہے کہ ان لاز کو اپ ڈیٹ نہیں کیا گیا
وزیر اعظم عمران خان زلمی خلیلزاد سره ملاقات په محال ویری دی چې پاکستان افغانستان کې امن او مصالحت لپاره د سیاسي حل حامی دی. جنگونو کول سره چرې هم مسلې نشي حل کېدې. ملاقات کې زلمی خلیلزاد ویری دی چې امریکي قیادت افغان مسلې پرامن حل لپاره پاکستان سره یو ځای تل غواړي. وزیر اعظم عمران خان سره د امریکي نمائنده برائے خصوصي پاکستان او افغانستان زلمی خلیلزاد اسلام آباد دورې په محال لیدو کا تکړه دي. په دې موقع وزیر اعظم عمران خان د امریکي نمائنده زلمی خلیلزاد ته واضح کړي چې پاکستان د افغانستان مسلې جنگ بځای سیاسي حل غواړي، ولې چې جنگونو سره مسلې سیوا کیږي چې رستو حل مشکل شي. ملاقات کې زلمی خلیلزاد هم د امریکایي صدر ډونلډ ټرمپ لخوا وزیر اعظم عمران خان ته د نیک خواهشاتو پیغام ورکړ دی. زلمی خلیلزاد ویلي دي چې امریکي قیادت افغانستان کې روانې جګړې ختمولو او طالبان مذاکراتو کې مهم کردار ادا کولو کې د پاکستان نه تعاون امید لري. څرګند دی وی چې زلمی خلیلزاد نه پرس د اسلام پاکستان په دوره اسلام آباد ته رارسېدلو او دې دوران د وزیر خارجه شاه محمود قریشي سره هم لیدا کاته کړیو. زلمی خلیلزاد به دې علاوه افغانستان، روس، ازبکستان، ترکمانستان، بلجیم، متحده عرب دوره هم کوي. یاد دوی چې د امریکې صدر ډونلډ ټرمپ هم دې نه وړاندې وزیر اعظم عمران خان ته خط رالېږلو چې پکې هغه د افغان جګړې حل لپاره پاکستان نه مدد غوښته. د خبرونو سلسله روانه ده. وخت شوی د وړې شانتۍ دمې. پاکستان او افغانستان ترمنځ تاریخي تعلقات قائم دي. افغان امن عمل کې لپاره به دستوري ته د خارجه وزیر شاه محمود قریشي وینا. دا یې هم ویلي دي چې د افغان مهاجرینو ماشومانو ته د تعلیم سهولت ورکول د حکومت په ترجیحاتو کې شامل دي. د خارجه وزیر وینا وه چې حکومت مختلف تعلیمي ادارو کې زیر تعلیم 6000 نه سیوا افغانستاني طالب علمانو له سکالرشپ ورکوي او تر دې دمه 5000 نه سیوا افغاني طالب علمانو مختلفو شعبو کې تعلیم مکمل کړی دی. شاه محمود قریشي زیاته کړې ده چې پاکستان کې د افغاني طالب علمان کې راوستلی به شي او ډېر زر به دغه ضلعو کې انتخابات هم وکړی شي. دستوري ته د چین سفیر یاو جنګ هم وینا کړې او ویلي دي چې افغانستان امن او استحکام لپاره پاکستان او چین او افغانستان شریک کوششونه جاری دي.